لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه. انسانیت کا خالق اور مالک ایک اللہ ہے. اللہ نے ہمیں پیدا کیا، اللہ نے ہمیں اس دنیا میں بھیجا. کامیاب ہے وہ انسان جس نے اپنے اللہ کو پہچان لیا. کامیاب ہے وہ جس نے اپنے خالق اور مالک کا تعارف حاصل کر لیا. اور بد نصیب ہے وہ انسان جو دنیا کی اس زندگی میں آ کر ایک اللہ کو نہ پہچان سکا، جس نے دنیا کی زندگی کو دنیا گزارنے کے لیے دنیا کو ہی سب کچھ جانتے ہوئے ختم کر دیا. وہ اللہ جس نے ہمیں پیدا کیا، وہی اللہ ہمیں موت دینے والا ہے، وہی اللہ ہمیں اپنے پاس بلانے والا ہے. اسی اللہ کے دربار میں انسانوں کو پھر اٹھایا جانا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اعمار امتی ما بین 60 الی 70 سنہ. میری امت کی اوسط عمر 60 اور 70 کے درمیان میں ہے. بہت تھوڑے ہیں جو 70 کے ہندسے کو کراس کریں گے. ہم نے اس جہاں کو چھوڑنا ہے، اللہ کے دربار میں پیش ہونا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لو انکم تعلمون ما اعلم، اگر تمہیں پتہ لگ جائے جو کچھ مجھے پتا ہے، قبر کے مناظر جو میں نے دیکھے ہیں اگر تم دیکھ لو، قیامت کی اخبار جو اللہ نے مجھے سنائی ہیں اگر تم سن لو، تمہارے چہرے سے مسکراہٹ غائب ہو جائے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں آخرت یاد کرواتے ہوئے، اللہ مالک کا تعارف کرواتے ہوئے، اپنی امت کی اصلاح کرتے ہوئے بڑا عجیب جملہ ارشاد فرماتے ہیں. آپ فرماتے ہیں میں نے تمہیں کنت نہیتکم عن زیارت القبور، میں نے تمہیں قبروں پہ جانے سے منع کیا تھا، اب میں اجازت دیتا ہوں، جاؤ اس کی زیارت کرو. فإنها تذکرکم الآخرہ، تمہیں اپنی موت یاد آئے گی، تمہیں یہ منظر یاد آئے گا کہ ہم نے ایک دن اس جہاں کو چھوڑ کے اللہ کے سامنے پیش ہونا ہے. اور کامیاب وہاں پر وہی ہونا ہے جس نے اس دنیا میں اپنے اللہ کو پہچانا. اللہ کون ہے؟ مالک تعارف کرواتا ہے اللہ لا الہ الا ہو. اللہ کے علاوہ کوئی الہ برحق نہیں ہے. کوئی ایسا نہیں جس کے لیے سجدہ کیا جائے، کوئی ایسا نہیں جس کے لیے رکوع کیا جائے، کوئی ایسا نہیں جس کی عبادت کی جائے. جو عبادت کیے جانے کے، عبادت کروائے جانے کے قابل ہو، وہ فقط ایک اللہ کی ذات ہے جس کی عبادت برحق ہوتی ہے. اللہ کے علاوہ باقی جتنے ہیں وہ معبود باطل ہیں، وہ برحق عبادت کے لائق نہیں ہے. وہ ہے کیسا؟ الحی القیوم، وہ زندہ ہے، تھامنے والا ہے، قائم ہے. ہر کسی نے فنا ہو جانا ہے لیکن اللہ پر موت نہیں آنی. نبی نے بھی مرنا ہے، ولی نے بھی مرنا ہے، بزرگوں نے بھی مرنا ہے، مشائخ اور علماء نے بھی مرنا ہے، فاجر اور نیک نے بھی مرنا ہے. لیکن اگر موت کسی کے لیے نہیں ہے، وہ صرف ایک اللہ کی ہستی ہے جس کے لیے قطعاً موت نہیں ہے. وہ ہمیشہ سے ہے اور ہمیشہ رہے گا. جب کچھ نہ تھا تو اللہ تھا، جب کچھ نہ ہوگا تو اللہ ہوگا. Bismillahirrahmanirrahim. Urdu min er ikke på det beste nivået, men jeg skal prøve mitt beste. Så jeg håper Allah tilgir meg for det. Jeg skal prøve mitt beste. Sjefen begynner med å snakke om Allah subhanahu wa ta'ala. Og det første han forteller om er jo viktigheten av at vi erkjenner Allah subhanahu wa ta'ala. Lykken ligger i han som aksepterer og erkjenner Allah. Han som ikke gjør det, er villedet. Kort og greit, han snakker om tawhid, hvordan alle må ha kjennskap til Allah for å kunne tilfredsstille ham. Som han fortalte om en hadith, at profeten forteller oss at min umma vil være i en alder av 60-70 år. Og tenk dere at en person har levd så mange år uten å ha kjennskap til Allah subhanahu wa ta'ala. Hva slags liv er det? Videre så vet vi at profeten sallallahu alaihi wasallam har fortalt oss at vi får lov til å gå og besøke graver kun for at vi skal få påminne oss selv
om at en dag skal vi også være blant de døde. Så alt i verden her kommer til å bli borte. Kun Allah subhanahu wa ta'ala som kommer til å bli. Sheikhen forteller også at vi vet alle, til og med profeter vil... هو الحي القيوم. وہ مالک ہے جو تنہا زندہ ہے، باقی سب پہ موت آنی ہے. قرآن حکیم فرماتا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ. محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے انبیاء میں سے ایک نبی ہیں. اگر ان پہ موت آ جائے، آج عقیدہ مشہور ہے ما مات النبی، الرسول صلی اللہ علیہ وسلم حی موجود في كل مكان. كتبوا بعد المشايخ أن يزور المدن، يزور الباكستان ويزور غير الباكستان. إذا ما مات النبي ما معنى وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل. لو ما مات الرسول صلى الله عليه وسلم القبر الموجود في المدينة لمن؟ ليس للرسول. الرسول كبير وشأنه كبير. يقولون ويعتقدون أن الأولياء ما يموتون بل يتركون بيت ويدخلون بيت آخر ويعرفون الغيب. ولكن القرآن ماذا يقول؟ لا إله إلا هو الحي القيوم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. اس دنیا پہ جو آیا ہے وہ مرنے کے لیے آیا ہے، ہمیشگی نہیں ہے. ہمیشگی ہے تو صرف ایک اللہ کے لیے. لا تأخذه سنة ولا نوم. ایک وہ اللہ کی ذات ہے جس کو کبھی اونگ نہیں آنی، جس کو کبھی نیند نہیں آتی. وہ پاک ہے نیند کی کمزوریوں سے، وہ پاک ہے نیند کی کمزوریوں سے، وہ پاک ہے اونگ کی کمزوریوں سے. باقی سب سوتے ہیں. بشر کو نیند آتی ہے، بشر سوتا ہے، بشر پہ موت واقع ہوتی ہے. اسی لیے ابو بکر صدیق رضی اللہ عنہ نے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کی وفات پہ کیا کہا تھا؟ من كان يعبد محمد فإن محمد قد مات صلی اللہ علیہ وسلم. ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. رسول علیہ السلام نے وفات پائی، آپ فوت ہوئے، آپ اس قبر کے اندر دفن ہوئے. آپ نے یہ دنیا چھوڑی، آپ کو دنیا کی زندگی کا شعور نہ رہا، دنیا والوں کو آپ کی زندگی کا شعور نہ رہا. اگر کسی پہ موت نہیں، حی و قیوم ہے، وہ صرف ایک اللہ کی ذات ہے. نہ اسے نیند آتی ہے نہ اسے اونگ آتی. لہو ما فی السماوات. وہ رازق ہے، وہ وہاب ہے، وہ رزاق ہے، وہ مالک ہے. کس چیز کا؟ ما فی السماوات. زمین و آسمان کے سارے خزانے اللہ کے ہاتھ میں ہے. وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ. زمین و آسمان کے ہر خزانے کی کنجی اللہ کے ہاتھ میں ہے. باقی سب فقیر ہیں. انبیاء اللہ کے منگتے ہیں، اولیاء اللہ کے منگتے ہیں. مالک فرماتا ہے یا ایھا الناس، اے لوگو، انتم الفقراء الی اللہ. تم سب اللہ کے در کے سوالی ہو، فقیر ہو، منگتے ہو. غنی، داتا، غوث اعظم، وہ صرف ایک اللہ کی ذات ہے. لہو ما فی السماوات. جو کچھ آسمانوں میں ہے وہ اللہ کے لیے ہے، اور جو کچھ زمینوں میں ہے وہ اللہ کے لیے ہے. جب زمین و آسمان کے تمام خزانوں کی کنجیاں اللہ کے ہاتھ میں ہیں تو سوال کس سے کرنا چاہیے؟ مانگنا کس سے چاہیے؟ جھکنا کس کے سامنے چاہیے؟ ہم کیا کہتے ہیں؟ لی خمسہ اطفی بہا حر الوبا مصطفیٰ مرتضی وابنیہما والفاطمہ. یا علی مدد، یا رسول اللہ مدد، یا شیخ عبد القادر جیلانی مدد، یا سید بدوی مدد، یا سید حسین مدد، یا سید حسن مدد. وماذا القرآن ماذا يقول؟ ومن نصر إلا من عند الله. الناصر هو الله. له ما في السماوات. وہ تمام آسمان اور زمین کے کنجیوں کا مالک ہے، وہ خزانوں کا مالک ہے. سب سوالی ہیں. سیدنا علی نے خیبر میں اللہ سے سوال کیا، سیدنا حسین نے کربلا میں اللہ سے سوال کیا، سیدنا حسن نے اللہ سے سوال کیا. خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر کے میدان میں اس ماتھے کو زمین پہ رکھ کے اس اللہ سے سوال کرتے ہیں. اس اللہ کے علاوہ کوئی حق نہیں رکھتا کہ اس کو پکارا جائے. کیوں؟ پکار عبادت ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں الدعاء هو العبادہ. یہ پکار ہی تو عبادت ہے، یہ مانگنا ہی تو عبادت ہے. آپ اس سے مانگ رہے ہو جس کے ہاتھ میں اختیار نہیں ہے، جس کے ہاتھ میں کنٹرول نہیں ہے، تو آپ اللہ کی عبادت میں کسی اور کو شریک بنا رہے ہو. آپ نے اللہ کو پہچانا ہی نہیں ہے. من ذا الذی یشفع عنده الا باذنہ. کون ہے جو اللہ کے دربار میں
کسی کی سفارش کرے اللہ کی اجازت کے بغیر، وہ قیامت کا جہاں ہے، وہ آخرت کا جہاں ہے، جہاں اللہ کے سامنے اللہ کی اجازت کے بغیر کوئی دم نہیں مار سکتا۔ آج یہ عقیدہ منتشر ہے لوگوں کے درمیان کہ قیامت کے دن سیدنا علی بچا لیں گے، سید پیر جیلانی بچا لیں گے، فلاں بزرگ بچا لیں گے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ کو بلایا، کہا یا بنتی خذی من مالی ما شئتی اعملی لا اغنی عنک من اللہ شیئا۔ فاطمہ من فاطمہ؟ بنت الرسول صلی اللہ علیہ وسلم، سید نساء الجنہ۔ ماذا قال الرسول للفاطمة رضي الله تعالى عنها؟ اعملي لا اغنی عنك من اللہ شیئا۔ فاطمہ عمل کرنا پکڑی گئی تو میں نہیں چھڑا سکوں گا۔ اور آج ہمارا کیا عقیدہ ہے کہ شیخ نقشبند و شیخ چشت، ہم نے ان کے ہاتھ پہ بیعت کر لی ہے، وہ ہمیں پکڑ کے آرام سے جنت میں لے جائیں گے۔ قوالی گاتا ہے جہنم میں تو کیا میرا سایہ بھی نہ جائے گا، پیر عبد القادر جیلانی سے دیکھا نہ جائے گا۔ قیامت کا دن ہوگا، کہیں یہ نہ ہو کہ اونٹ تمہاری گردن کو اپنے منہ میں جکڑا ہوا ہو اور تم آ کر تلاش کرو اغثنا یا رسول اللہ۔ میرا ایک ہی جواب، قد بلغت، میں یہ قرآن تمہیں دے کر آیا تھا، میں یہ شریعت تم تک پہنچا کر آیا تھا، اگر تم اس پہ عمل کرتے تو آج اللہ کے عذاب سے اپنے آپ کو بچا لیتے۔ تو قیامت کے دن اللہ کے دربار میں اللہ کی اجازت کے بغیر کوئی دم نہیں مار سکتا۔ سفارش ہوگی جس کی اللہ اجازت دے گا، شفاعت ہوگی جس کے لیے اللہ کا اذن ہوگا، اللہ کی اذن کے بغیر کوئی نہیں بولے گا۔ یعلم ما بین ایدیہم وما خلفہم، اللہ جانتا ہے جو ہمارے پیچھے ہے، جو ہمارے آگے ہے، جو ہم کرتے ہیں، جو ہم چھپاتے ہیں، اللہ کے علم میں ہے۔ نملۃ السوداء لیلۃ الضراء، سیاہ چیونٹی سیاہ رات پہاڑ کے جڑ میں چلتی ہے، اللہ اپنے عرش پہ ہوتے ہوئے اس کو دیکھتا بھی ہے، اس کا رزق دیتا بھی ہے، اس کے پاؤں کی آہٹ کو اپنے عرش پہ سنتا بھی ہے۔ علم غیب خاصہ ہے اللہ کا، اللہ کے علاوہ کوئی عالم الغیب نہیں، کوئی غیب نہیں جانتا، یہ غیب میرے اللہ کا خاصہ ہے۔ اللہ جب چاہتا ہے اپنے وحی نبی پر وحی کر دیتا ہے، اور اللہ وحی نہ کرے تو کسی کو خبر نہیں ہوتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرماتے ہیں؟ قل انما انا بشر مثلکم یوحى الی۔ رسول علیہ السلام پر وحی کا نزول ہوتا ہے تو بیان کر دیتے ہیں، اور اگر وحی نہ آئے تو پیارے حبیب علیہ السلام کو بھی خبر نہیں ہوتی۔ خیبر کے میدان میں یہودیہ کھانا لے کر آئی، کان فیہ سم فی اکل رسول صلی اللہ علیہ وسلم، فاکل رسول صلی اللہ علیہ وسلم، ما كان عنده خبر، لأن العلم الغيب هو خاص عند الله عز وجل۔ الرسول ينزل عليه الوحي، وغير النبي ما ينزل عليه الوحي۔ الرسول صلى الله عليه وسلم كيف يتكلم؟ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ رسول پہ وحی نازل ہوتی ہے علیہ الصلوۃ والسلام، وہ لوگوں کو خبر دے دیتے ہیں، اور وحی کا نزول نہیں ہوتا۔ سورۃ نور پڑھ لیجیے، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا پر تہمت نہیں لگی، پیارے حبیب نے انتظار کیا جب تک آسمان سے وحی نازل نہیں ہوگی۔ وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ وَسِعَ كُرْسِيُّهُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ وہ اللہ مالک ہے، وہ اپنا جتنا علم جس کو چاہتا ہے عطا کرتا ہے، اپنے نبیوں کو وحی کر دیتا ہے، اس کے اذن کے بغیر اللہ کے علم سے کوئی کچھ نہیں لے سکتا۔ اس کی کرسی نے گھیرا ہوا ہے زمین و آسمان کو، اللہ اس زمین و آسمان کی رکھوالی سے نہ اکتاتا ہے نہ تھکتا ہے۔ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، وَهُوَ الْعَلِيُّ، وہ بہت بلند ہے، وہ بہت بڑا ہے۔ اللہ کہاں ہے؟ قرآن حکیم کی یہ آیت ہمیں سمجھاتی ہے۔ این اللہ انتشر عقیدہ عند المسلمین ان الرحمن موجود معنا في كل مكان، موجود معنا في كل مكان۔ وماذا قال اللہ عز وجل في کتاب؟ وهو العلی، وہ بلند ہے، اس کی صفت علو ہے، وہ اپنے عرش پہ ہے۔ الرحمن علی العرش استوى، رحمان ہر جگہ نہیں ہے۔ علمہ وقدرتہ، اللہ کی قدرت، اللہ کا علم موجود في كل مكان۔ وذاته فوق العرش۔ ودلیل وهو العلی العظیم۔ ودلیل ثانی الرحمن علی العرش استوى، رحمان اپنے عرش پہ مستوی ہوا۔ یہ آسمان ہے، آسمان کے اوپر اللہ کا عرش ہے، عرش کے اوپر اللہ ہے۔ لیس کمثلہ شیء، اس کی مثال نہیں۔
ما نقدر نقول الله الرحمن جالس على العرش، لا، الكيفية مجهول، والاستواء معلوم، والإيمان به واجب، والسؤال عنه بدعة. قال الإمام مالك رحمه الله रहमान अपने अर्श पे है, कैफियत मजहूल है, कैसा है, लईस कमिस्लिही शै, उसकी कोई मिसाल नहीं, वो अपने अर्श पे है, इस पे ईमान लाना वाजिब है, इसके बारे में सवाल करना बिदअत है। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास सैयदना मुआविया एक लौंडी लेकर आए और कहते हैं इसका इम्तिहान लीजिए, मैं इसको आजाद करना चाहता हूँ। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सवाल किया ऐन अल्लाह, फइशारत इलस्समा, उसने फौरन उंगली आसमान की तरफ उठा दी। रहमान अपने अर्श पे है। हमारा कव्वाल क्या कहता है, इधर भी देख तू ही तू, उधर भी देखूं तू ही तू, जिधर देखूं तू ही तू, मस्जिद में तू, मंदिर में तू, मैं खाने में तू। नऊज़ु बिल्लाह सुम्मा नऊज़ु बिल्लाह सुम्मा नऊज़ु बिल्लाह, तआला अल्लाह अम्मा यक़ूलून। तू एक गोरख धंधा है, तेरी समझ नहीं आती। नुसरत फतेह अली खां कहता है तू एक गोरख धंधा, नऊज़ु बिल्लाह, तेरी समझ नहीं आती, तू हर जगह पे है। हिंदुओं के माबद में भी तू है, सिखों के माबद में भी तू है, यहूद और नसारा के माबद में तू है। ये अकीदा वहदतुल वजूद का अकीदा है जो कुफर है। अकीदा वहदतुल वजूद, यअतक़िदून अर्रहमान मौजूद फी कुल्ली शै, कमा क़ाल इब्न अरबी अल-अब्दु रब्बुन वल-रब्बु अब्दुन, या लैत शि'री मन अल-मुकल्लिफ, इन क़ुल्तु अब्दुन फ़ज़ाका रब्बुन औ क़ुल्तु रब्बुन अन्नी युकल्लिफ। इसके लिए मौज़ू मन घड़त रिवायत पेश करते हैं, कुन्तु कंज़न मख़फ़िय्यन क़ाल अल्लाह तआला अल्लाह अम्मा यक़ूलून, मा क़ाल अल्लाह अज़्ज़ व जल्ल हकज़ा। अल्लाह ने कहीं नहीं कहा कि मैं छुपा हुआ खजाना था, अब हर चीज के अंदर मैं हूं। नहीं, अर्रहमान अलल अर्श इस्तवा, रहमान अपने अर्श पे मुस्तवी है। प्यारे हबीब पूछते हैं ऐन अल्लाह, फइशारत इलस समा, उसकी उंगली आसमान की तरफ उठती है। आप पूछते हैं मैं कौन हूं, जवाब में कहती है तो उसका रसूल है सल्लल्लाहु अलैहि वसल्लम। आप फरमाते इसको आजाद कर दे, इन्नहा मुमिना, ये मोमिना औरत है। सूरत मुल्क में मालिक फरमाता है अम अमिनतुम मन फिस समा, उससे बेखौफ हो जो कहां है, जो कहां है, मन फिस समा, जो आसमानों के ऊपर है। मैं आपको नकली दलील देता हूं। हम दुआ मांगते हैं ना, कैसे दुआ मांगते हैं, हाथ उठाइए ऐसे, क्यों? इन खाली हाथों को भरने वाला मेरा ज़मीर कहता है अल्लाह अर्श पे है। नदऊ हकज़ा नरफ़अ यदैना इला समा, लिमाज़ा? नहनु फुक़रा वल गनी फ़ौक़ अल अर्श। من يعتقد أن الرحمن موجود معنا في كل مكان، هل رأيتم يده هكذا؟ لماذا لا يده هكذا؟ الرحمن موجود في كل مكان، يده هكذا، لماذا يرفع فوق؟ لأن اعتقاده في الفطرة السليمة أن الرحمن فوق العرش. طيب إذا رأيتم القبوريين اللي يعبدون القبور كيف يدعون من صاحب القبر، من الولي، من الشيخ البدوي، من الشيخ الجيلاني، كيف يدعون على القبر؟ جاء وقف فوق قبره، يا شيخ شيئا لله، يا شيخ جيلاني شيئا لله، يا ولي ارزقني ولد، يا ولي ارزقني رزق، يا ولي. طيب هو مات وابنه صار يتيم، كيف يعطيك رزق وابنه يتيم على شعره؟ زوجته بعد 4 أشهر و10 أيام تزوج مع واحد ثاني وهو رزاق وعنده مفاتيح الرزق وعنده مفاتيح الأولاد، كيف يعطيك الرزق وهو في قبره؟ طيب واقف على القبر ويده هكذا، يا شيخ يا جيلاني يا بدوي يا فلان يا علان. طيب أنت اعتقادك أن هذا الميت المدفون يعلم الغيب ويعرف كل شيء وعنده اطلب هكذا لأنه تحت مو فوق. تقول يا بدوي آتنا، يا شيخ آتنا، يا ولي ارزقنا، لأن أنت تحت، أخرج لنا شيء في القبر وآتنا الولد، إنا لله وإنا إليه راجعون. أين أقول؟ فاعتبروا يا أولي الأبصار أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. مات، توفى، انتقل من الدنيا إلى الدنيا، إلى البرزخ، إلى الآخرة، ولا يعلم شيء. الميت هل هو يتصل بنفس أو بيد الناس الأحياء؟ ما رأيكم؟ بيد الناس، يغير لباسه ويلبس كفنه بنفس، يدخل ما شاء الله عزكم الله في دورة المياه ويغير لباسه ويرجع؟ لا، محتاج للأحياء وهو ميت. طيب بدأ تمشي جنازة إلى القبر، ما شاء الله يمشي على الدبابة، على الدراجة، على الخدمين، محتاج 4 من الشباب يرفعونه على الأكتاف. طيب وصل القبر ما شاء الله، هل هو ينزل في قبره بنفس أو محتاج أن يعلق أحد
مع لباسه مع كفنه في قبره. خلصنا إلى هنا. هل هو يغلق قبره بنفس أو محتاج للأحياء؟ وكيف بعد دفنه يترين في الأرض صار وهاب وصار عنده مفاتيح الرزق؟ هذا هو الشرك اللي كان في أيام المشركين أهل مكة. بل أقول لكم كلمة يا إخواني، في أيام هذا زاد الشرك والكفر أشد من أيام المشركين في زمن رسول الله صلى الله عليه وسلم. في زمن الرسول صلى الله عليه وسلم ماذا كانوا يعتقدون؟ كلمة من قلبي إلى قلوب الأحياء. هم كانوا يعتقدون هؤلاء شفعاؤنا عند الله بس، ما يقولون هذا رب ولا يقولون هذا إله، لا، هؤلاء شفعاؤنا عند الله، ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى، ما نعبدهم لأجل أن نتقرب بهؤلاء إلى الله عز وجل. والمشركين في زمن هذا ماذا يقولون؟ أنا سمعت لأحد هداه الله إلى التوحيد يقول: يا حسين أنت شريف، يا حسين أنت نظيف، يا حسين أنت أكبر من الله. يا حسين أنت شريف، يا حسين أنت نظيف، يا حسين أنت كبير، أكبر من الله أكبر بالصلاة. يا حسين أنت كبير، أكبر من الله أكبر بالصلاة. هكذا يصبون أن علي هو الله، العلي هو الله. باللغة العربية نقول إله، باللغة الإنجليزية نقول God، باللغة الأردو نقول معبود، باللغة الفارسي نقول خدا. هذا كلها أسماء علي. الفرق وشو؟ قال هو فوق العرش علي وهذا على الأرض علي. هذا شرك أكبر. هذا جرم ما كان في أيام مشركين مكة. وقال الله عز وجل: إنه من يشرك بالله، إنه من يشرك بالله يصلي 5 صلوات، يصوم سنويا، يحج سنويا، وعنده أعمال ما يعلم إلا الله، ولكن معه الشرك. إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة، مأواه النار، وما للظالمين من أنصار. لا يغفر أن يشرك، لا يغفر أن يشرك به. गुनाह माफ हो सकते हैं, जिना माफ हो सकता है, चोरी माफ हो सकती है, कत्ल माफ हो सकता है, शिर्क माफ नहीं हो सकता। जरूरत है इस वक्त फिर उसी तहरीक को बर्पा करें जो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की। क़ूलू ला इलाहा इल्लल्लाह قبل الصلاة قولوا لا إله إلا الله، قبل الصيام قولوا لا إله إلا الله، قبل الحج قولوا لا إله إلا الله. أمة في هذه الأيام، أمة إسلامية دخل في سرداب الغفلة من هذا التوحيد، وبدأ عبادة القبور، عبادة المشايخ، عبادة العلماء، يسجدون للقبور، يطوفون على القبور. ما أتكلم في الهواء، عندي فيديو من أحد المناطق الباكستانية، هناك قبر لأحد الأولياء، والله رأيت بأم عيني يحجون إليه حج الطواف.
برف نظر رستا ہے ہاں بسم اللہ بابا بسم اللہ نیاز پاؤ مرشد کا تخت ہے بسم اللہ کرو نظر اللہ نیاز حسین بسم اللہ کرو بسم اللہ بابا راتی پائی جاؤ بسم اللہ بسم اللہ بابا بسم اللہ کرو بی مراد ڈالو چراکی جو مولا توانو توفیق دے بسم اللہ کرو نظر اللہ نیاز حسین تیرے رنگ نگادی کدیں جدا تمام لوگ باہر ملک سے بھی آتے ہیں اور دنیا میں 4 صوبے ہیں پاکستان کے اندر، چاروں صوبے کے آدمی آتے ہیں اور ادھر حج کرنے آتے ہیں. یہ قسم کا حج ہے غریبوں کا، اور جو پیسے والے ہیں وہ تو چلو اوپر چلے جاتے ہیں سعودیہ. یہ لوگ پوری ادھر منتیں کرتے ہیں، نہ اللہ ان کو بہت دیتا ہے، کلندر کے محابے سے ان کو بہت مل جاتا ہے. یہ جو چیزیں ہیں یہ قدم پاک ہے، ادھر جو ہے نا حضرت علی سائیں کے جنگل آئی تھی اور اوپر نظارہ ہے تخت مبارک ہے. ادھر جو ہے 4 یار بیٹھ کے کچاری لائی تھی. یہ شان ہے، ان کو پتھری مارنی پڑتی ہے لازمی. اور اس کے علاوہ بہت ساری جگہ ہیں جو ان کے ٹورنے پھرنے والی یارتیں جتنی کرو اتنے کم ہیں. یہ اللہ کا ہمارے اوپر کرم ہے، ہم کلندر بابا کے پڑوسی ہیں، ساتھ بیٹھے ہیں، ان کی ہمارے اوپر چھاں ہے. لکھ لکھ شکریہ اس کا. بسم اللہ.
ये किस्म का हज है। सऊदी में पत्थर मारने पड़ते हैं और इधर भी पत्थर मारने पड़ते हैं। ये अल्लाह ने बोला भाई जब तुम लोग इधर नहीं आ सकते हो कलंदर बाबा जी हेलो ये शैतान है जी, इसको लोग जो साथ साथ कैंकरी मारते हैं आगे इधर, और ये बाकी जो साथ साथ जो नजर आ रहे हैं वो चार चिराग हैं इधर के, जिधर लोग आके सलाम करते हैं, इसलिए इनको पत्थर मारते हैं। रस्म है यहाँ की। ये कसाई लोग हैं, इन्हों पे रस्म है यहाँ पे, पत्थर मारोगे ना तो इसकी दुआ कबूल होती है यहाँ से। ये कसाई लोग हैं ना, इन्हों पे पत्थर मार रहे, ये दुनिया देख रहे हैं आपको थी मैंने इस पे मैंने दुआ कबूल होती है साईं की। जी असल बात ये है एक्चुअली बात ये है कि जिस तरह हाजी साहिबान मदीना शरीफ जाते हैं ना, तो उस जगह पर 3 मुकाम बने हुए हैं शैतान के। उस जगह पर शैतान के 3 मुकाम बने हुए हैं। एक जगह पे उसने जाके हजरत हाजरा को वर्गलाया, वहां पर उसे थप्पड़ पड़े, वो मुकाम है उसका, वहां पे वो आया था। एक मुकाम है जहां पर उसने हजरत इस्माइल को वर्गलाया कि ये तुम्हारा बाप है, तुम्हें ज़बह कर देगा, वो भी मुकाम है। उस जगह पर भी उसे थप्पड़ पड़े, उसे लान तान हुई। और तीसरा मुकाम है जब हजरत इब्राहिम के पास गया और उन्हें जाकर वर्गलाया कि तुम क्या करने लगे हो, 70 साल बाद अल्लाह ने तुम्हें बेटा दिया और वो बेटा तुम ज़िबा कर देने लगे राय खुदा में। इसी तरह ये मुकाम है उसी शैतान का। वो 3 मुकाम अभी कायम है और अलहाज साहिबान वहां जाकर उन्हें 7 कंकर मारते हैं। वो जगह शैतान के लिए मुख्तस हो चुकी है। इसी तरह यहाँ पर जो हजरत कलंदर की प्रिया सरकार को मिलने आते थे, हजरत उस्मान मरवंदी रहमतुल्लाह अलैह को जो जाहिर आते थे उस वक्त, ये उनको वर्गलाता था। और कुछ एक दफा अल्लाह ताला के नेक बंदे कहा जाता है कि यहाँ पर आए और उन्होंने आगे जाने के लिए रास्ता तलब किया तो कहने लगा यहाँ पर क्या तुम्हें मिलेगा, तुम अल्लाह अल्लाह करो, अल्लाह से बड़ी तो कोई चीज नहीं, पर हम मानते हैं अल्लाह से बड़ा कोई नहीं, लेकिन अल्लाह ताला की जात भी किसी का पल्ला पकड़ने मिलती है। शैतान ने यहाँ पर आकर उन्हें वर्गलाया, उन्होंने यहाँ पर उसे लानत की। इस वजह मकाम इब्राहिम वयुसम्मून هذا حج الفقراء اللي عنده فلوس يروح السعودية، ما عنده فلوس يأتي هنا ويحج. إنا لله وإنا إليه. والله رأيتك ناس يطوفون على القبر، ناس يسجدون للقبر ويشربون ماء زمزم، عنده ماء نجس خبيث حتى لونه أسود. मर गया है तुम्हारे, ये ले जाओ ये ले जाओ ये ले जाओ। ऊपर से ढक्कन को खोलो ना यार, ढक्कन को तकलीफ है। नजराना भाई नजराना भाई मुझे तंग करा गया जो बाबा जी को पानी किधरों आ रहा है जी, मुंडा को हाँ जी इतने और ही जानता बाँ भाड़ी होते थोड़ा चाहिए यार नजराना लो भाई
आइए यार ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੱਥ ਬਣਾਈਏ ਸਹੀ ਗੱਲ ਇਹਨੂੰ ਐਨੂੰ ਕਰਕੇ ਕਿ ਨਹੀਂ ਇੱਧਰ ਹੀ ਮਾਰੋ ਮਾਰੇ ਜਾਨ ਤੇ ਹੋ ਯਾਰ ਸਰ ਮਾਣੀ ਕਿੱਥੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹਾਂ ਨਹੀਂ ਨਹੀਂ ਸਾਰੇ ਛੋੜੀ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਬਾਈ ਬਹੁਤ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਆ ਯਾਰ ਇਹ ਪੈਸੇ ਫੜ ਲੈ ਨਾਲ ਦੇ ਵੀ ਜਾ ਚਲਾ ਆ ਪਾਣੀ ਚੱਲ ਮਿੱਟੀ ਕਿੱਥੇ ਮਿੱਟੀ ਉਹ मोड़ा छपा दिल्ला तेल है सरकार ने तेल ला के सरकार ने माल च साबन और सामने वो वेखे बुढ़ी जी की ये तो चुप्पी इन्होंने मारे सन एक डुबकी मार के إنا لله وإنا إليه. إذا يدخل الشرك يخرج العقل، عقل السليم يخرج من قلب المشرك. فهلنا نحتاج أن ندعو إخواننا إلى التوحيد مرة ثانية. نقول قولوا لا إله إلا الله تفلحوا تملك العرب والعجم. أسأل الله العظيم رب العرش العظيم أن يجمعنا في الفردوس كما جمعنا في هذا المكان الطيب، كما جمعنا في هذا المسجد المبارك. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. Broren spør om Broren spør om det er greit. Vi har brødre som vi vet fra at det blir hijma. Eneste broren spør er om det er greit for oss å gå og be i moskeen deres eller ikke. Er det noe som er anbefalt, eller bør vi la være? जिसके अकीदे में शिरक है उसके पीछे नमाज नहीं होती, मुशरिक इमाम नहीं बन सकता। जिसकी अकीदे में बिदत है और उसकी बिदत कुफर तक ले जाती है, बिदत मुकफ़रा है, उसके पीछे भी नमाज नहीं होती। तबलीगी जमात के उलमा के अकायद के अंदर अकीदा वहदतुल वजूद मौजूद है। उनके शेख ज़करिया अपनी किताब फ़ज़ाइल सबक़ात सफ़ा 558 हिस्सा 2 कुतुबखाना फैज़ी लाहौर से जो छपी है, उस पर लिखते हैं कि अल्लाह जो तू है वो मैं हूँ, जो मैं हूँ वो तू है, मैं और तू खुद शिरक दर शिरक है। ये कुफ्र बवा है, ये शिरक अकबर है। तो जिसके अकीदे ऐसे हों उसके पीछे नमाज जायज़ नहीं है। ला यजूज़ अन नुसल्ली खल्फ
مشرك. والعقيدة وحدة الوجود هذا أخطر من عقائد اليهود والنصارى. قال الشيخ صالح الفوزان حفظه الله: عقيدة وحدة الوجود من يعتقد أن الرحمن موجود في كل شيء، وكل شيء في الدنيا هذا نعوذ بالله ثم نعوذ بالله صور من صور الرحمن، هذا كفر أشد من كفر اليهود والنصارى. إنهم قالوا عيسى ابن الله، عزير ابن الله، صار عندهم إلهين، عيسى والله. ولكن في العقيدة وحدة الوجود يعتقدون كل شيء هو الله. فمن يعتقد هذا الاعتقاد لا يجوز أن نصلي خلفه. وكتاب فضائل الأعمال اللي من كتب جماعة التبليغ، ومع الأسف الشديد هذا كتاب ترجمت إلى عدة لغات إلا عربي، موجود بلغة الأردو أصلا، الهندي والبشتو، إلا عربي، ولا يترجمه إلى يوم القيامة. لماذا؟ أطفال العرب إذا قرأوا هذا العقائد يتبرؤون من هؤلاء. فإذا ذهب العربي يأتون رياض الصالحين، تفضل يقول ما شاء الله رياض الصالحين كتاب ممتاز من أهل السنة والجماعة. وإذا جاء عجمي غير العربي يأتون كتاب إيش؟ فضائل الأعمال. ويقول شيخ زكريا مؤلف الكتاب في كتابه فضائل الصدقات مجلد 2 صفحة 558: وتعالى الله عما يقول أنا والله شيء واحد، ما فرق بيني وبينه، هو شريكي وأنا شريكه. اے اللہ جو تو ہے وہ میں ہوں، جو میں ہوں وہ تو ہے، میں اور تو خود شرک در شرک ہے. هذا كفر بواح، هذا شرك أكبر، شرك في ذات الله عز وجل. ولا يجوز أن نصلي من يعتقد هذه العقائد. أسألكم سؤال: إذا تخرجون من هذا الدرس من هذا المسجد رأيتم تاكسي موجود على الشارع، أقول تفضلوا وديكم أوصله وديكم مكانكم ومجانا بلاش دون فلوس، ولكن رأيتم سائق أعمى تجلسون خلفه؟ ليش؟ مجانا يا شيخ، بدل أن نمشي نركب. هذا شغله هذا شغلنا. بعد الناس يقولون هو صلاته، هو من نصلي خلفه صلاتنا، ما في شيء. أقول هو يسوق شغله وأنت تجلس شغلك. يقول يا شيخ يموت وهم نموت معه، ما نبي ندخل. ما يعرف شيء. طيب مشرك ما يعرف شيء عن الدين، كيف نجعله إمام المسلمين وكيف نصلي خلفه؟ لا يجوز نصلي خلف أي صاحب البدعة اللي بدعته يؤدي إلى الكفر، أو صاحب اعتقاد شرك الأكبر، والله أعلم. وهذا فتوى الشيخ عبد العزيز آل الشيخ مفتي سماحة المفتي المملكة العربية السعودية، فتوته موجودة عندي، ويقول لا يجوز نصلي صلاة من يعتقد اعتقادات اللي موجود في كتاب فضائل الأعمال. مولانا उसके दो मायना है। मौलाना मालिक, अल्लाह मौलाना, अल्लाह हमारा मालिक है। ला मौला लना सिवाक, अल्लाह तेरे अलावा हमारा कोई मौला नहीं। एक मौलाना बमाना सदीक, दोस्त, फ्रेंड, बिरादर। तो अगर किसी को इस मायना में मौलाना कहा जाए तो कोई हर्ज नहीं, भाई है हमारा, ठीक है। लेकिन अगर उसको मौलाना बमाना मालिक कहेंगे तो हराम। मालिक हमारा अल्लाह। पाकिस्तानी लोग कहते हैं कि अल्लाह सुब्हानहू व तआला हर एक जगह है, लेकिन वो कहते हैं कि वो गंदी चीज़ों में नहीं है, लेकिन वो यानी हर एक जगह कहते हैं साथ में कि वो साथ में अर्श है। यानी उनका ये भी कहना कि वो है खुद मौजूद हर एक जगह, तो यानी उनके पीछे आदमी नमाज पढ़ सकता है, ये जायज़ नहीं। जिसका ये अकीदा है कि रहमान मौजूद फी कुल्ली मकान, هذا अकीदा ضالة, ये गुमराह अकीदा है। रहमान फौक अल-अर्श, الرحمن على العرش استوى، علمه قدرته قوته محيط الدنيا والأرض كل شيء، ولكن ذاته سبحانه وتعالى ليس معنا في كل مكان. كما قلت لكم من القرآن الحكيم: أأمنتم من في السماء فوق العرش، ليس كل مكان. فمن يعتقد هذا الاعتقاد فهو اعتقاده من نفس العقيدة وحدة الوجود، فلا نجوز أن نصلي خلفه. जिस तरह शेख जिस तरह के हम आपने देखा ही कि हम एक काफिर मुल्क में रहते हैं
تو کیا اس طرح کے ملک میں رہنا ہمارے لیے جائز ہے بنسبت ہمارے دین کے لیے، ہماری اولادوں کے لیے، ہمارے گھر والوں کے لیے، یا اس سے بہتر ہے کہ ہم کسی ایسی جگہ پہ جائیں جہاں کے اسلام کو ہم اچھی طرح سے؟ دیکھیے یہ سوال، اس کا جواب اکثر بھائیوں کو پتہ ہے. جس سوال کا پتہ ہو اور اس پہ عمل کرنے کا ارادہ نہ ہو، اس سوال کو نہ ہی پوچھا جائے تو بہتر ہے. سب کو پتہ ہے اس کا جواب کیا ہے، شریعت ہمیں کیا درس دیتی ہے، اللہ کے نبی کی تعلیمات کیا ہے، یہاں رہنے کے نقصانات کیا ہے، ہم سب کچھ جانتے ہیں. تو اگر تو صرف مسئلے کے طور پہ پوچھا ہے جی وہ زوجہ سے کتنے سال دور رہ سکتے ہیں، وہ پوچھنے کے بعد پھر بھی وہ 3 سال سے پہلے واپس نہیں جاتا، پوچھتا ہے ہر مولوی صاحب سے کہ بیوی کو پاکستان کتنا عرصہ چھوڑ سکتے ہیں، وہ کہتا ہے 4 مہینے زیادہ، وہ ماشاءاللہ 4 سال سے پہلے نہیں جاتا ہے. تو سوالوں کے پوچھنے کا فائدہ نہیں ہے. ہاں اگر واقعی کسی بھائی کو علم نہیں ہے تو کفار کے ملک میں مستقل سکونت اختیار کرنا، مستقل کفار کے ملکوں میں بسنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بد نصیب کے بارے میں کہا فلیس منا، وہ ہم میں سے نہیں ہے، اور جو رسول میں سے نہ رہا قیامت کے دن اس کا کیا بنے گا. ہماری اولاد یہاں 12, 13, 14 سال کی ہو جائے تو اس کے قوانین کفار کے لاگو ہو جائے. وہ لڑکی ہے تو باپ اسے کچھ نہیں کہہ سکتا، وہ لڑکا ہے تو باپ اسے نہیں روک سکتا. تو ایسی جگہ پہ کوئی مریض ہے اپنے علاج کے لیے آیا ہے، کوئی طالب علم ہے کوئی خاص ہنر سیکھنے کے لیے آیا جو اس کے مسلمان ملک میں موجود نہیں، کوئی داعی ہے دعوت دینے کے لیے آیا ہے، کوئی ایسا ہے جس کی جان کو خطرہ ہے، وہ اپنی جان بچا کے چھپتا پھرتا ہے. تو ایسا شخص کچھ وقت کے لیے آئے رہے، لیکن جو اپنی فیملی بال بچوں کو اس لیے لایا کہ پیپل کالونی سے ماڈل ٹاؤن اے میں اس نے جانا ہے اسٹیٹس ہائی کرنے کے لیے، تو وہ اپنے بچوں کو اپنے ہاتھ سے دنیا کی جہنم میں پھینکنے کے لیے آیا. جب اس کے بچے جوان ہو جائیں گے تو اس پہ کس کا قانون لگے گا؟ وہ آپ کے سامنے زنا کریں گے، وہ آپ کے سامنے شراب پیئیں گے کہ آپ روک سکیں گے؟ اور اگر آپ سختی کریں گے تو آپ کہاں جا کے رات کو سوئیں گے؟ تو جب یہ سارے معاملات واضح ہیں تو انسان کو کوشش کرنی چاہیے کہ وہ اپنے مسلمان ملک کی طرف ہجرت کر جائے، جہاں بھلے کتنی ہی بے ہے، کم از کم قانون تو ایسا نہیں ہے کہ آپ کی اولاد بالغ ہوتے ہی جانور کی اولاد ہے کہ بلی کا بچہ خود کھانے کے قابل ہوگی، اب اسے ماں کی ضرورت نہیں ہے. یہاں تو وہ جانور کا قانون ہے. اللہ اعلم. زكريا كان زوجي وذكرت في شركيات في شركيات واضح. نعم. والاسبوع القادم ان شاء الله تعالى في الجمعه سيكون اجتماع لهم في هذا البلد. هذا نصيحتك عن هذه الجماعه وعن هذه والله ليس نصيحتي، بل هذا نصيحة سماحة المفتي شيخ عبد العزيز آل الشيخ في فتوته. يقول لا يجوز أن نسمع لهم أن يبيتون في المساجد ويجمعون في المساجد، بالشرط إذا جاءوا هنا قل يا شباب الكتاب هذا اتركوه هنا، اقرأوا القرآن مع ترجمة، موجود باللغة الإنجليزية، موجود باللغة الأردن، موجود باللغات. اقرأوا القرآن، اقرأوا صحيح البخاري اللي هو قال الله وقال الرسول. إما هذا كتاب يعني من باب بداية الكتاب صفحة رقم 3 أو 4 مكتوب فيه تمهيد فضائل الأعمال، فضائل أعمال. إيه هو هذا فضائل أعمال، تبليغ نصاب، فضائل أعمال، فضائل الصدقات، فيه مجموعة عن فضائل الصلاة والذكر يقول في بداية الكتاب قال كنت عام كذا وكذا مريض عقليا ذهنيا، كنت مريض، فدكتور نهاني أن أشتغل في أي شغل يتعلق بالعقل، فكان عندي أيام فاضي، ففكرت ماذا أفعل، فبدأت ألفت كتاب عن الدين. ما شاء الله عليك تبارك الله تعالى، أنت مجنون الآن وتؤلف كتب عن الشريعة. لا تكلم إن شاء الله. إمام بخاري رحمه الله إذا يريد يكتب حديث الرسول صلى الله عليه وسلم في كتابه كان يغتسل يصلي ركعتين ثم كان يكتب وهو في باب الجنة، وهذا ما شاء الله عليه ويكتب. وماذا يكتب؟ يقول عدة شباب من العرب زاروا قبر الجواد السخي على الإبل، فناموا على القبر،
فهذا صاحب القبر جاء في منام صاحب الإبل، قال ما شاء الله أنت جيتم لزيارتي وترجعون جوعانين، ما يصلح لي أنا جواد، هذا عيب علي، فممكن تبع لي الإبل هذا أشتري منك وعندي أفضل منه في البيت وأتيك؟ قال ما فيش، اتفقنا. فمكتوب كتب الشيخ زكريا يوم قاموا من النوم قام صاحب القبر ونهر الإبل، قال وجدوا مذبوح جاهز، أخذوا وأكلوا ووزعوا وكانوا في الطريق، وجاء في الطريق الرجل فيكم فلان ابن فلان؟ قال نعم أنا. قال هل بعت شيء؟ صاحب القبر قال والله في المنام بعت. قال هذا قبر والدي وأمرني أن أرد لك بديل وتفضل. تعليق من الشيخ زكريا على هذا، قال هذا نهاية الجودة حتى بعد الموت، ما يترك يأتي إلى القبر ويرجع جوعان. ما شاء الله جاء القبر ومطعم، أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. هذا صاحب القبر خرج من قبره لأجل نهر الإبل. طيب لماذا ما ذهب إلى زوجته يسلم عليه ويزور الأطفال ويرجع؟ هل هناك تفتيش جوازات؟ خرابيط. هذا هو شركيات. يعني هذا جبت لكم مثالين، إما كتاب مليء بهذا العقائد. فهلنا تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان، فتعاونهم في نشر هذا الكتاب تعاون على الإثم والعدوان، لا يجوز أن نسمع لهم إلا يتركون هذا الكتاب ويسمعون قرآن ترجمة حديث. قل عندكم رياض الصالحين، اقرأوا رياض الصالحين في هذا المسجد مسموع لكم، ولكن تقرأوا هذا الكتاب اللي مليء بالشركيات والخرافات ما نسمع له. السلام السلام. جزاك الله خير يا شيخ. رأيت رسالتان ألف عن جماعة التبليغ من قول البليغ في التحليل من جماعة التبليغ. اي نعم الشيخ تويجري. صح. اي نعم. ورسالة آخر ألفه شيخ الصومال اسمه محمد هادي. اي نعم. توضيح الحق والتحذير من جماعة التبليغ. اي نعم اي نعم. وفي كتاب ثالث جماعة التبليغ في شبه القارة الهندية، الشيخ أبو أسامة سيد طالب الرحمن، هذا شقيقي وأخي. بعد أن قرأنا هذه الرسالات رأينا أقوال كثير وشركيات كثير ذكر عن هذه الجماعة. بعد أن جربنا لنحذر الشباب الذين يتبعون هؤلاء الجماعة، يزعمون أن الجماعة يخرجون الشباب من بيئة الفسق إلى بيئة الطاعة لله سبحانه وتعالى ويأتونهم إلى المساجد. هذا زعم كبير، يعني نحن لا نستطيع أن نحجمهم من اتباع هؤلاء الجماعة. ما نصيحتك لهؤلاء الشباب؟ الآن عندنا كثيرون ويتبعونهم ويخرجون معهم أقول هذا صحيح أن شارب الخمر تاب بسبب هؤلاء، شارب الدخان تاب بسبب هؤلاء، الزاني تاب بسبب هؤلاء، صحيح لا شك في ذلك. هل ما نتكلم في الأعمال؟ هل نقول الزاني خالد المخلد في النار؟ لا، ليس من مذهب أهل السنة والجماعة. هل نقول الشارب الخمر مدمن الخمر خالد المخلد في النار؟ لا. ولكن المشرك، أقول لكم مثال، هذا زاني شارب الخمر آكل الربا، كل الكبائر موجود هنا إلا الشرك وهو موحد، هل يبقى في النار أو يدخل الجنة؟ يدخل الجنة. يدخل الجنة بمشيئة الله ويخرج من النار بتوحيده. إيه نعم، بسبب التوحيد. وهنا رجل يصلي مو 5 6 يصلي صلاة التهجد، حافظ القرآن، ملتزم المساجد، شاب ملتحي ملتزم، لا ينظر يمينه ولا شماله، ولكن يعتقد اعتقاد وحدة الوجود. هل ينفع صلاته؟ لا. هل ينفع صيامه؟ لا. ليش؟ هذا قال الله عز وجل عن الأنبياء ليس عن عامة الناس. ذكر أسماء أنبياء في القرآن ثم قال ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. ماذا قال الرسول صلى الله عليه وسلم سيد البشر؟ لئن أشركت يحبط ما عملك. وإخوان هنا قضية شرك، مو قضية من
الأشياء البسيطة، لا، قضية الشرك، اعتقاد الشرك. فما ننظر هنا إلى الصلاة والصوم والحج والزكاة. كم حج أبو جهل؟ ما حج أبو جهل؟ يقولون 40 مرة. هل نفع؟ ما نفع. ليش؟ كان فيه الشرك. وأقول وأنا في مسجدي، وأنا في المسجد، أبو جهل ما كان يعتقد اعتقاد وحدة الوجود، عقيدة وحدة الوجود أن كل شيء هو الله. ذكر الصوفي من مشايخ جماعة التبليغ اسمه الشيخ أشرف الريتانوي في كتابه إمداد المشتاق، موجود عندي وموجود على المواقع أيضا. يقول جاء عند الشيخ الصوفية رجل قال أنا سمعت من كل شيء هو الله وتعالى الله عما يقولون. فجاب في صحن حلويات وعزكم الله، جاب في صحن خزبرات. قال أنت تقول كل شيء هو الله، هذا وهو كل شيء واحد، ما في فرق، قل هذا وكل هذا. فيقول تانوي أكل الحلويات بشكل الإنسان، كان شيخ وجالس وأكل، ثم هذا كان ابن الوقت عند صوفية، منازل ودرجات، ابن الوقت، ثم فناء في الشيخ، فناء في الرسول، فناء في الله، فناء الفناء، فناء الكل، حاجات غير موجودة في كتاب الله عز وجل. ثم غير صورته إلى صورة الخنزير عزكم الله وأكل الخزعبلات. قال هذا هو كل واحد، ما في فرق. فهذا هنا قضية ليس قضية اللحية والذكر والحلقات، لا، قضية العقيدة، التوحيد، الشرك. فهؤلاء عندهم، أنا أضرب لكم مثال حتى تفهمون أكثر من ذلك. عندنا أنتم إن شاء الله من السودان أيضا من القرى تعرفون اللي يحلب الحليب ثم يأتي للمزرعة ثم يعبي البرميل الكبير هذا ثم يذهب إلى المدينة ويدق باب باب، كل باب 1 كيلو 1 كيلو 1 كيلو، إن شاء الله فاتورة متى؟ بعد شهر. ما رأيكم بعمل هذا؟ أليس عمل جبار؟ صح؟ فهمتم المثال؟ طيب هذا ايش تسمونه؟ احنا نسميه دودي، ها؟ وهذا صاحب الحليب ما غسل القدر يوم يومين 3 4، صار فيه السم وصار فيه شيء، حتى في حليب تازج وزع كذا على الناس. ابن فلان شرب، مستشفى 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 مستشفى. جيتم كلكم ومسكتم، وش سويت انت؟ وش سويت؟ الله يهديك، هذا طفلي في المستشفى، والله طفلي في والله. قالوا اترك هذا مستشفى مو مستشفى، شوف جهودي اخرج قبيل الفجر واذهب المزرعه واجلس تحت جاموس، ثم الحليب هذا ثم على دراجه امشي ونسكي له هنا نسكي له هنا نسكي، وما اخذ فلوس الا بعد شهر. شوف جهودي وقتي كيف. قال أنت وجهودك ما نبغاه، القدر هذا مليان خربان فيه سم، ما غسلت أنت الله يهديك، خربت أطفال ما بتاتا، خربت بطون الأطفال الله يهديك كلهم في المستشفيات. ما ننظر إلى جهود، صح ولا لا؟ صح. جهود جماعة تبليغ على العين والرأس، خروجهم، وقتهم، فلوسهم، كل شيء على العين والرأس. ماذا يوزعون يا أخوان؟ ماذا يقرؤون؟ ماذا يدرسون؟ القرآن؟ أهلا وسهلا، نحن معهم. لو قرآن، لو تراجم، لو تفاسير، لو أحاديث، لو صحيح البخاري، لو صحيح مسلم، معهم. عندهم كتاب، ومع الأسف الشديد يقول المؤلف كنت في سنة كذا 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 مجنون وألفت هذا الكتاب. أنا ما نبي، أنا نبي ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. محتاج الأمة إلى القرآن، الأمة نحتاج ندعوهم إلى هذا الكتاب. मैंने मिसाल बयान की भाइयों के लिए कि दूध वाला, दूधी जिसे हम कहते हैं, वो सुबह सुबह निकलता है, दूध निकालता है बाजार से, मजरे से घर में आता है, फिर एक एक डोर टू डोर जाके वो दूध बेचता है. لا مو سؤال، नबी नफ्स الكلام باللغة الأردية الآن فأبو ترجمة. वो डोर टू डोर जाता है, दूध देता है, लेकिन उसने अपना वो पांडा नहीं धोया हुआ. 1 दिन 2 दिन 3 दिन गुजर गए, वो सारा उसका वो अंदर से सड़ गया, खराब हो गया, और उसी में दूध डाल रहा है, बेच रहा है, डाल रहा है, बेच रहा है. आपके बच्चों ने पिए, मोशन लग गए, हॉस्पिटल दाखिल हो गए.
अब आप उसको कहते हो कि भाई अल्लाह तुझे हिदायत दे, तेरे बर्तन की सफाई नहीं की तूने, क्या है? वो कहेगा इसको तो छोड़ो परे, कौन अस्पताल गया या नहीं गया, ये देखो मेरी मेहनत कितनी है, तो उसकी मेहनत देखी जाएगी। हम कहेंगे भाड़ में गया तू और तेरी मेहनत, मेरा बच्चा तो अस्पताल दाखिल हो गया ना, तू सप्लाई क्या कर रहा है? हमने सप्लाई लाइन देखनी है। तो जमात तबलीग की मेहनत, उनका खरूज, उनका वक़्त, उनका पैसा, वो सब इंतहाई कीमती है। असल सवाल सप्लाई क्या है? क्या कुरान सप्लाई कर, कुरान की तालीम सप्लाई कर रहे हैं, इसका तर्जुमा पढ़ा रहे हैं, लोगों को इससे जोड़ रहे हैं? वो तो कहते हैं कि कुरान को उस वक्त तक बयान नहीं करना चाहिए तो 15 अलूम ना आपके पास आ जाए। कुरान से तो तोड़ के वो फ़ज़ाइल आमाल किताब, जिसके स्टार्टिंग में तमहीद में मौलाना ज़िक्र लिखते हैं कि सन फला फला में फला फला महीने में एक दिमागी मर्ज का शिकार हो गया, डॉक्टरों ने मुझे मना कर दिया कि कोई ऐसा काम न करना जिससे आपका दिमागी ताल्लुक। तो ये किताब जो आप सप्लाई कर रहे हैं वो तो शिर्क और खुराफात और भरी पड़ी है। फी नफ्स अल किताब क़िस्सा li अहमद रफ़ाई, क़द ज़ार अहमद रफ़ाई क़ब्र रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, फ़क़ाल या रसूल अव्वल कुन्त उरसल रूही लितक़बील यदक والآن جئت مع روحي وجسدي ما أدري كيف هذا يرسل روح بدون جسد، والله أعلم. هذا أيضا معرفة من معرفات الصوفية، يبقى جسده في هند ويرسل فقط روح، ما شاء الله عليه. كيف يفرق؟ وإذا خرج روح من جسد انتهى expire. طيب ما عليك. قال الآن جاء دور الروح والجسد، فأريد قبلة على يدك يا رسول الله صلى الله عليه وسلم، أخرج اليد. فخرج اليد الرسول صلى الله عليه وسلم لأحمد الرفاعي، فشافوا 90,000 شخص إلى زاروا يد الرسول صلى الله عليه وسلم، 90,000 شخص، ومنهم الشيخ عبد القادر الجيلاني رحمه الله. لا إله إلا الله، إنا لله وإنا إليه. طيب العقل موجود، هذا قبر وخرج يد، هل ينظرون إلى هذا اليد 90,000 اللي جالسين حوله أو فقط 100-200 اللي حول القبر؟ ماذا خرج اللي رآهم 90,000 شخص؟ طيب السؤال الثاني، هذا يد ما خرج لعمر يوم كان يصلي في المحراب وأبو اللؤلؤ المجوسي المجرم موجود في المحراب؟ ما خرج يد يا عمر انتبه من الله. ما خرج هذا يد يوم عثمان رضي الله عنه وارضاه كان مسجون في بيته، ما خرج يد. ما خرج يد يوم معاوية كان يطلب رضي الله عنه من علي قصاص من دم عثمان رضي الله، ما خرج يد. ما خرج إلا الرفاعي بس، لا لأبو بكر ولا لعمر ولا لعثمان ولا لعلي. ما هذا خرافات، وهذا موجود مليء بكتاب. لو أفتح عليه الكتاب هذا ممكن الليلة كامل ما يكفي. فهذا سبب، انتبهوا، هنا قضية ليس الصلاة والصيام وذكر وتهجد، لا، هنا قضية توحيد توحيد توحيد، اللي دعوة الأنبياء من بداية الأنبياء إلى محمد صلى الله عليه وسلم، قولوا لا إله إلا الله. جزاكم الله.